ها ڇا حال آ؟ بابا خير خوش آهيو؟ خير تيار فرسٽ ڪلاس توهان ٻڌايو؟ الله جا احسان تيار توهان ٻڌايو؟ مالڪ جا ڪرم. ها ها ها. واه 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 ڪيئن پئي گذري؟ بس يار شڪر آ پئي گذري ٻيو وات نه وري ڇا. فرسٽ ڪلاس آ نه معنيٰ. بس هاڻي جيستائين ساهه آهي پيا هلون ٻيو هاڻي. ها سائين هلڻو ته آهي. ها هلڻو ته آهي. توهان ٻڌايو؟ جيڪو پڇين اهو ٻڌائينداسون. اسان وٽ خبر اٿئي نه حوالن جا مٽ ڀريل هوندا آهن. تون حوالن کي ڇڏ، مان توکان حوال ڪونه ٿو پڇا ڪيان ته مان ٿو چوان زندگي تنهنجي ڪيئن پئي گذري، اسان جي ته زندگي ڀائي ته سورن سان پئي گذري هينئر. وري ڇو ڇا ٿيئي؟ حالات جي حساب سان ٻيو ڇو آ وري ڇا ٿيو؟ ٻڌ. حالات حالات ايڏا خراب ٿي ويا آهن اڄ توکان سلام به وسري ويو آ. سلام ڪونه ورايون بس يار اهي ئي ته حالاتن اسان کي سور ڏنا آهن هر شيء وسريو وڃي اسان کان ڀائو. واه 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 معنيٰ هتان جي حالاتن مسلماني به کسي ڇڏي آ. ۽ کسيندا اڳتي هلي اهو به کسيندا ڀائو. ها متان تون اهي جيڪي تون ٽهڪ ڏين پيو نه اهي ٽهڪ به توکان کسجي ويندا. مان ڏيندس ٽهڪ. نه ڏيندين منهنجا ڀاء نه ڏيندين ماٺ ڪري ويهه. هتان جا پاڪستان جا حالات توکي خبر ناهي. هاء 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 واه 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 معنيٰ ڇا حالات آهن معنيٰ ڇا ادارا اسان جا ادارا وڃن پيا تباهه ٿيندا ڏينهون پوء ڏينهن سائين تباهي جي پويون واه پوئتي واه ها سائين ادارا اسان جا معنيٰ ائين تباهه ٿيا آهن ائين تباهه ۽ وڃن انهن تباهه انهن ادارن سان گڏ جيڪا غريب عوام نه اها وڃي پئي تباهه ٿيندي سائين ادارا ته اونئي تباهه ٿين پيا. ڪهڙو ادارو ڀلا ڪهڙو توکي ڏٺو آ جيڪو معنيٰ تباهه ٿيندو پيو ڀائي ائين ناهي. ماٺ ڪري ويهه ادا. هاسپيٽل ڪڏهن ويو آهين هاسپيٽل جيڪي سرڪاري هاسپيٽلون هيون اهي به معنيٰ هنن ادارن ادارا کپائي هاڻي ادارا انهن پي پي I H وارن کي ڏئي ڇڏي اٿن سرڪاري هاسپيٽل هاڻي پي پي I H وارا هلائيندا ۽ جيڪو آ سو اسان جي جيڪو آ سو غريب عوام جي خدمت اها ٿيندي علاج ٿيندو ۽ غريب عوام جيڪو آ سو سک جو ساهه کڻندو. ٻڌ روڊ جو ٺيڪو ٻڌو اسين ٺيڪ آ ها باغ جو ٺيڪو ٻڌو اسين زمين جو ٺيڪو ٻڌو اسين پر هاڻي اسپتالن ۽ صحت جو به ٺيڪو. هاڻي هر پاڪستان ۾ جيڪي به ادارا آهن اهي سڀ ٺيڪي تي ڏنا ويا آهن سڀ ٺيڪي تي. واه واه واه. هاسپيٽل انهن جي پي پي I H وارن سنڀالي آ. اڇا. ها ۽ ايجوڪيشن ادارو سائين هاڻي آئي بي اي جي حوالي پيا ڪن. واه. ايجوڪيشن ادارو آئي بي اي ٽيسٽ وٺندي آئي بي اي پاس ڪندي. تاڙي وڄا تاڙي وڄا. تاڙي منهنجي دل کان پڇي ٿي مان تاڙي ٿو وڄايان تون يار تاڙي جي پويان لڳو پئين مون کي جيڪو آ سو ادارن جي فڪر لڳي پئي آ. بابا انهي ۾ جيڪي اندر وڏي وات وارا وڏي ڏندن وارا ويٺا آهن ته اهي ڇا پيا ڪن ڀاڄي ادارا پي پي ايڇ بهرحال صحت ۾ ڇا معنيٰ ماڻهو اهل ناهن ڇا جو هتي پي پي ايڇ I وٽ ماڻهو ويٺا آهن ٿيا هتي ماڻهو ناهن هنن وٽ ماڻهو آهن. اهو ئي ته سوچون پيا نه اسان جي گورنمينٽ جيڪا به ويٺي آهي هينئر پاڪستان کي سنڀاليو ويٺي آهي اها صرف سودا ڪرڻ لاء سودو ڪرڻ لاء ويٺي آهي معنيٰ ادارن کي کپائڻ جي پويان ويٺي آهي سائين آهستي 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 جيڪي به ادارا ويندا کپجي. چوان ٿو نه ايجوڪيشن ادارو آئي بي آرن کي ڏنو اٿن ۽ امدادي سرگرميون جيڪي اسان جا حڪمران ويٺا آهن ڪم هنن جو آهي امدادي سرگرميون انهن کي سنڀالڻ کپي هنن انجوز وار انهن کي ڏئي ڇڏي آهي انجوز وارن کي هاڻي انجوز غريب عوام تائين ماڻهن کي راشن پڄائيندي دوا دارو پڄائيندي اسان جا حڪمران جيڪي به ويٺا اٿئي نه اهي صرف ڪرپشن ڪرڻ لاء ويٺا اٿئي. ڪرپشن نه چئو دونهون چئو. دونهون ڇا دونهون ته اسان جي دل مان ٿو ٻري. دونهون هي جيڪي ڪنن مان دونهان نڪرن. ماٺ ڪري وي ادا سڀ ۽ اڇا تعليم به وئي. تعليم به وئي نه سائين هنن وٽ آئي بي اي وارا ٽيسٽ وٺندا نه هاڻي. هي جيڪو inter first year inter matric ninth اهو جيڪو امتحان اهو به هو وٺندا. اهي وٺندا بورڊ بورڊ معنيٰ جيڪو آهي نه هاڻي آئي بي اي وٺندي هاڻي. واه سنڌ گورنمينٽ ويهي انهن جي مٿان رڳو تاڙي وڄائيندي واه وفاقي ادارو جيڪو ويٺا انهن جي مٿان ويهي تاڙي وڄائيندا زبردست ڪم پيو هلي اسان جو ملڪ ترقي جي راهه ۾ پيو وڃي هنن کي خبر ئي ناهي ته اها ترقي جي راهه ۾ نه آهي اسان سمجهه هر شيء وڪاميون پيا اسان پنهنجي. نه ڀلا هتان جي اها سياست يا هتان جي اها جيڪا آفيسري ليول آ ڇا معنيٰ لڊو راند آ ڇا؟ لڊو راند ڪن، ڪرڪيٽ راند ڪن، ليڪن اسان چئون ٿا ته غريب عوام جو ٿورو خيال ڪن. مهرباني ڪري مشڪري نه ڪن. مهرباني ڪري انهن غريب عوام سان مشڪري نه ڪن. ماري ڇڏيو اٿن ادا، تباهه ڪري ڇڏيائون ملڪ کي، تباهه ڪري ڇڏيائون غريب عوام کي، تباهه ڪري ڇڏيائون. هنن جا اسان جي حڪمرانن جا اڪائونٽ وڃي ڏس، ائين پيا اٿلندا جيئن ان جي گوندي پل ٿي ويندي آهي، گنجائش نه هوندي آهي ان ۾ رکڻ جي. هاڻي نه نه نه، اهي وري ٻه ٻورا جيڪي سائيڊ تي ڪري رک يار. تو سو هنن سان اسان جي حڪمرانن سان ڪم ته اهو. وڏا پڙهيا لکيا آهن اهي، من سي ايس ايس ڪري امتحان پاس ڪري وڏن وڏن اسڪولن ۾ ۽ اهو ڪون اسان جي ملڪ جو هاڻي الله ئي آهي، بس الله ٿو هلائي مٺا. وڏي ڳالهه آهي يار ته معنيٰ تو اها وڏي ڳالهه ٻڌائي ڇڏي آهي ته معنيٰ اهي جيڪي ادارا آهن اهي ٺيڪي تي وڃن پيا، معنيٰ ٺيڪي تي. آئي بي اي جو ادارو باغ واري ٺيڪي تي ڏئي ڇڏيو. ۽ سائين پي پي يار ٻڌ، مان ڪو سنڌ حڪومت ڪونه آهيان، نه ڪو تون سنڌ حڪومت آهين، نه ڪو مون تنهنجو ٺيڪو کنيو آهي. جان ڇڏ بابا. مولا خوش ڪندئي بابا.